بسم الله الرحمن الرحيم الحمد لله كفى ثم الصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وأصحابه أهل الهدى والتقى يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون أما بعد بسم الله الله নাম দিয়ে শুরু আর শুরুর মাঝে আল্লাহ তাআলা হামদ ওয়া সানা নাম তারিফ আর প্রশংসা যে আল্লাহ তাআলা আর নাম তারিফ বরণ আর হামদ ওয়া সানা গনি আল্লাহ তো ইন্না লাগে আল্লাহ ইন্না চাই কিন্তু আল্লাহকে নারা আল্লাহ হামদ ওয়া সানা করি প্রশংসা করিয়ে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা যে ফজিলত করে রাখি খামিয়ান বরণের মাঝে ইন খামিলি আর আল্লাহ তাআলা শুকর গুজু যে আল্লাহ তাআলা ফরমাইয়ে واشكروني أشكر فاذكروني أذكركم واشكروا لي يعني الله شكر بدوي الله تعالى شكر بدوي الله توفيق دو وقليل من عبادي الشكور شكر بدوي بندا خام خوي دخزر سبب কারণে যদি কেন্দ্র শুকর করিব ইয়ান নজানে জানতে নসা মনজাতটা যে মনে হয় শুকর করি ওখানে শুকর করছি এমনি নয় তার বাদে আল্লাহ তাআলার আখিরি রাসূল নবী মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইবাদত বলে শরীফ হলে اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تربالي أمرا مؤمن بيان بناي زي أسو على خطر فنور على رجال الحمد لله على مكشر وتمنى نرى خدمة المجيء أي دعوة بغرام كل ماساي ترى الدنيا مجيء أسو हमारा रियो धन्यवाद शुक्रिया हुई हमारा लिए यारा दीन और दावत और इस्लाम और खिदमत को दे जाए अल्लाह ताला ब्याह करे दावत में जे हिस्सा ले अल्लाह पाक ले अल्लाह तो आग अल्लाह ताला हम जियान बुरी इसे हम बुरी या हम जे इखलास रखी अल्लाह ताला तो विद्दो शुक्र केंद्री दौरा हो या मुझे वाला तो विद्यो इखलास फौजी आनो अल्हम्दुलिल्लाह दे केंद्रे या आनो मुझे वाला तो विद्यो मोहतरम मोमिन और ईमानी बयान आज ये जो तौहीद यानी कि अरकान ईमान शुरू जिना सोवा अंतु फासन हुई गद्दाखल करने जो फासन और ज़ियान al-imanu bil-yawmil akhir as number istambo yede rukun yede akhirat din wali marakon to khoilam diti akhirat din wali marakon mani naji tinnan khata ye akkan khata abi khoigila anarle wada ashil akkan khoyu ajja diti du number yatadammanu akhirat iman rakide in naji in takabore in muzabore in manabore in zanabore yani yede al-imanu بالحساب والجزاء بيان بنا بشي دار الخطا بشي ورا خطا إن أرى جنيس بوزيد يا نصائح بوزي والله ولي شكاي لولي আর বুঝিলি আর এই মজে দাফনো বলে চেষ্টা করবি ইন এন কথা দে দিন ফুনিলে মুমিনুন দিলের ভিতরে দরাই যাবে আল্লাহর বইয়া যাবে আল ঈমানু বিল হিসাবি ওয়াল জাযা খাতা ফুল কেন্দ্রে বাট্টা লাগে দেখি দিয়ে বাট্টা লাগে কিন্তু মানি খুব বড় al-iman
بالحساب والجزاء حساب معنی تو عرب خبر معنی هو حساب حساب ليو حساب ليو جزاء معنی عرب تو يعني بزرگ تایی يعني کی جزاء يعني بدلا خانه كان خانگیجی يعني مجی خالی گلی كان بدلا دیازا خراب الله بيجي الله على وجهه أركان بدلا بالا دیازا تو يلي الله سبحانه وتعالى أنا تون حساب لغو ديه إلا كي وجي الله عمر ديه عمر لكي غراغي علم ديه علم لكي غراغي مال دولة شمبت ديه إلا كي غراغي الجزاء جزاء ديه فمن يعمل مثقال ذرة خيرا يرى زي خانم انوش كان شروط برهم وجه يعني الله يجزاه وديكي وكيامه ان لمن يعمل مثقال ذرة شرا يرى ذلك كان شروط بالشروط خرخم وجه يعني الجزاء بدل الله تعالى اخرة المجيد يحاسب العبد على عمله ويجازى عليه ولزين على بلا خامكل وجه وتواخر خامكل وجه إنما جعل الله تعالى على الليل محاسبة غريبه محاسبة غريبه بلا بدل ديبو جنة بلا الله بلا بدل ديبو جهنم والعياذ بالله وقد دل على ذلك الكتاب والسنة والإجماع أي حسابات جزاء دليل قرآن شريف سے حديث شريف سے أن الإجماع صحابة كرامك بياك بارنا متي اكزونو يخطر اتفاق اتمتوني الله تعالى قرآن شريف مجيد فرمى أعوذ بالله من الشيطان الرجيم إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم لكو يبقى سورة الغاشية والفجر على سورة المحمد إن إلينا إيابهم الله تعالى نيزي ذمداري لي دايت لي دي عرر زين دنيا مجي أني أن الله لدي فيرني بو كيا فيرني نور بعدي فيرني زنور فوري حسابهم تو حساب بريدي سب ديه سكر حساب خان ديه خانر حساب حد ديه حتر حساب সমস্ত বিভিন্ন জিনিস ইত্যাদি জিন নিয়ামতকন দিয়ে ইনার হিসাব হইব বুঝবেন যারা বুঝিবলৈ চেষ্টা করিব ন ভাই ওই নবুজিলে মজ্জ দুনিয়ার মারাতই বা মরিয়র এসে যে বলিব আখিরাতের মাঝে মরিয়র হইব কষ্ট থাকিব কি জলি ওরে থাকিব কি দেখা আল্লাহ বুঝিবলৈ চেষ্টা করিব إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله تعالى بياكر زين دنيا مجاني ماري غليبو أرمت آخرة مجانيبو واستمع يوم ينادي المنادي ذلك يوم الخروج وقد ينادي من يوم الخروج خروج معني نيرون خانر مدير بطراشي حفر فرات باكر فرات ماسر فرات جزيرة الشيرين تو الله ما كيبو نيرو يكون يديوله الله مجيد عند الله قرآن شريف فرما حديث شريف مجيد فرما النبي كريم صلى الله عليه وسلم بسلام خذون مسلمانا إترى ولا حديث نمانير يا حديث نمانير ترى فرلايبو حديث نمانير إتى مانوشو بحاسب نزاني هري دوجام مجيء زمان لي خبط غرير أكين رجير مورده حديث نمانير ترى إلا غريب بديا تيج مران غريب دين هراير غريب كحديث منو حديث شريف من يغرمي الله النبي صلى الله عليه وسلم صحابة كرام رسول إن الله يدعي المؤمن الله تعالى دين الله تعالى قيامة الدين يوم دينون يوم الحساب والجزاء يدني مؤمن بندا بندي مؤمن بندا بندي الله يدني معنى الله بشيء خشانه الله سبحانه وتعالى بشيء خزانه ويضع عليه كنفه خشاني بندا بندي تو خوني كي نوديكه و نزان بندوري
Allah kan farda dari diu. Farda dari di Allah subuh. Subuh di kewalo. Idnya alaihi إذا قربه إلا تمج على البشيء حاسوي بو توي إذا قربه ورأى أنه قد حلم تمج حاسي عندي بو تو أسان نير الله تعالى وصل غريبو غريبو أتعرف ذنب كذا وكذا والله ما نشكره خدين خمرة السنبول سنبول خنيك نزلنا كان مذكران الله يتنزعني الله ديكي الله يخلو أتعرف ذنب كذا وكذا وتم ماذا سنة ومدينات ودينهم مجي وزعم مجي أنا كان بنار خمر جدنا ماذا سنة أتعلم ذنب كذا وكذا فيقول إيه لا يخلو يا الله تعالى أعطوا ماذا سنة بجي الحمد لله إن كان مغررا إن كان مغرر قدور إن كان مغرب الله نقول الله نمسك الله نمسك هذا نعوذ بالله تويل إذا قرره Detama ite Allah Taala khoibo ite koburi boy koji koburi Allah Subhanahu Wa Taala maje durma je banda khoibo de anno qad halal ma ikin guna ana khopelu di goji de Allah kan duri khor ana ben ashigi endila ma tani biya toile قال عندما جاء سترتها عليك في الدنيا الله تعالى يدر بندا تنافر ماني goji de خراب خام بديلي دي منار خام بديلي دي بدات بديلي دي شريك بديلي دي قد سترتها عليه إن عين ترى إزت غريرة بإزت نغري منشي نغير من غرير ركيلا عن ستم غرير منشي دنيا مجي لكي توفوني تترجين تمي خلو قد سترتها عليه قد الدنيا مجي عن طلع غرير أنا ستر غرير ركيلا خليك نزنا بنفلوها أهون آخرة المجيء أغفرها لك اليوم أجلس العين معقولين الحمد لله تقولي إيمان تقولي إيمان شر إيمان مصالح حتى فيعطى كتاب حسنات أخان كتاب المجيء زي الدين بناش اللي معروجي وجوزي يقول كتاب عملنا ما كتاباني يقول بلغ بعد أخرب بالنار وأما الكفرة هم الكفار والمنافقون ذو الكافر مشرك منافق فينادى بهم على رؤوس الخلائق يدقون مخلوق على يد قيامة الدين الله تعالى جمع بريدو إن جاء كل منتو ديك لديو إعلانيو ومكمانوش زي كافر ومكمانوش زي مشرك ومكمانوش زي منافق إذا عند الله بدوري كان الله تعالى خلوه وقد أجمع المسلمون على إثبات الحساب والجزاء على الأعمال وهو مقتضى الحكمة لأن خوي في القرآن ديري صوتا سي حديث ديري صوتا سي مسلمان بالشهور التي صحابة كرام تابعين تابعين أئمة مجتهدين أجفزين يقولون لسوي من ولا سي إترى القرآن حديث مانيوري قيامة المجيء حساب الجزاء yang mana yang kau boleh yang orang karena boleh illa zunni kibara Islam itu nebigigo Islam namde Islam orang namanya hadis namanya Quran namanya Quran namanya sahabat namanya yang jauh-jauh selebriti ini boleh darayo kiamat zahuribu konikan adayere tak nabariba dua nabariba أينما تكونوا جلدوا بقولوا الله تعالى تورنتو لو يايبو كيامة معلومة يعنيبو كان عنيبو قلت له سنوي فننطا كان ودا كالسنة غو شريف غا أولونغو بانغلا فضي لنلا إن الله عنيبو ديا ويلا ديني والله ويلا رباكو سنتا وجو دولمبر فلاني أيبدأ درس المجد الممر الخيوم بدل اليوم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.